السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ٹھاک ہی نے؟ میں ہاں نذیر احمد تے تساں ݙیہدے پئے نے یوٹیوب چینل سرائیکی منڈا۔ دوستو، اڄ میں تھوڑے گھر تے ٻاہروں آیا آپدے مرلاں دے وچ، تے ساݙے گھر تے ٻاہر مرلاں دے نا ٻاہروں سبزی تھیندی ہن، تاں اتھوں دا وزٹ کریسوں۔ سبزیاں وی تھیندی ہن تے گھاہ وی بڑا تھیندا اتھے۔ لوک وہیندے نے، تاں نظر آندا پیا ہوسی میرے پچھوں سارے۔ ایݙوں تاں نظر آندا پیا ہوسی، اے ݙیکھو سارا ساڳ اتھے وڈھا ہویا ہے۔ راہی وڈھی ہوئی تہاکوں نظر آندا پیا ہوسی، تہاکوں ݙکھینے اساں، اے ݙیکھو سارا زبردست موسم ہے۔ اے ݙیکھو اے ساڳ ہے سارا۔ اس ٹائم سردی ہے وے۔ سردی وی ݙاڈھی ہے، تاں موسم ݙکھیسوں۔ بڑا زبردست موسم تھیندا کھڑا ہے۔ اتھاں نظر آندا پیا ہوسی، اے وتاؤں لڳے ہن اتھے، اے ݙیکھو۔ اے وتاؤں دے ٻوٹے ہن، دے وچ گوبھی دے ہی ہن۔ تہاکوں نظر آندا پیا ہوسی۔ اے ݙیکھو، اے گوبھی لڳی ہوئی ہے۔ اے ݙیکھسو تساں۔ اے دھاݨیاں ہن پیاں، تہاکوں نظر آندا پئے سامݨے۔ بڑے خوبصورت، ݙیکھو، اے دھاݨیاں وڈھیاں ہن۔ اے ݙیکھو، ساریاں تہاکوں نظر آندی پئی ہوسی۔ اے دھاݨیاں ہن پیاں، اے نالوں رایا ہے پیا۔ اے سارے مرلاں دے ٻاہروں گھر ہیں پئے، تہاکوں نظر آندے پئے ہوسن۔ اے پالک لڳی ہوئی ہے۔ ایݙوں وی دھاݨی ہن۔ سامݨے جوان پاݨی لائے ٻیٹھن، تاں نظر آندا پاسے ݙو۔ تے اے وی پالک ہے۔ اے ݙیکھو، تہاکوں نظر آندی پئی ساری۔ اے ݙیکھو۔ اے ݙیکھو، اے پالک ہے، اے پالک، اے میتھرا ہے پیا۔ تے سامݨے اے گوبھی لڳی ہوئی ہے۔ تے اڄ دی ویڈیو تہانوں اچھی لڳی ہو تے پلیز میرے چینل سبسکرائب وی کریسو، لائک we کریسو۔ تب تک کے لیے اللہ حافظ۔